ہاں۔ نکاح والا ݙر۔ اے کیا شے ݙتی نے اوئے؟ اے تاں دھوکا تھیا پئے۔ اے دھوکا تھیا پئے، ݙیکھ چیک کرو۔ نہیں، بھیݙ تک نہیں۔ کل کلا توں ایندا فون آیا پئے، ایندی تریمت دا، او پچھدی پئی، میکوں حق مہر ݙیسیں سہی۔ حق مہر دی جیڑھی ڳالھ تھئی، میں مکر ڳیاں۔ حق مہر دی ڳالھ تھئی، اصل تے پہلو کولوں پرلی جو ݙیݨ ہے، ہݨ میری کیڑھی قصور ہے، ہݨ تساں ݙسو، میکوں ݙیکھ کے ݙیݨ لئی ٻیٹھا ہوا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، تہاکوں آپ سب لوگوں کو پتہ ہے، ساݙی مطلب دوستاں دی محفل، ساݙی مطلب اساں کوشش ایہا کریں تہاکوں انٹرٹین کروں، ٹھیک ہے نا؟ یوٹیوب فیملی، اے میرا چاچا ہی نے، دوست ہی نے، مطلب ڳالھ آنے والے وقت وچ تہاکوں ایندی محفل، ایندی مطلب شادی دا شغل، دیہاتی کلچر تہاکوں ݙکھیسوں، اے کیویں فیل کریندے شادی دے وچ، کیویں مطلب ڳالھ کیویں تہاکوں لوک ہار پویندے، کیویں تیݙی سنگت ساتھ ہے، ایندے کٹھے پیاری جئی خوبصورت جئی عورت تے چھوہر ایکوں فیل کریندی ہے، تہاکوں ایندا انٹرویو گھن کے ݙکھیندے تے تہاکوں مزہ آوݨ والا ہے اڄ دی ویڈیو تے۔ اوکے۔ یوٹیوب فیملی، اے ٻیٹھے نے سارے دوست، محفل ہے، انشاءاللہ تہاکوں اڄ the entertain اے ݙوہیں دوست کریسن ساݙے۔ مطلب کہ اساں کوشش ایہا کریندے اساں اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز ݙکھاؤں۔ دوستاں نال خوبصورت ولاگ تھیوݨ والے تے سارے ݙوہیں مطلب ڳالھ دا ہک ݙوہیں گھوٹ تھی ڳئے، سمجھ تہاکوں انٹرٹین کریسن انشاءاللہ۔ ہیلو میرے دوستو۔ الحمدللہ، شکر اللہ دا۔ تساں سݨاؤ، ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ تہاکوں نہ میں ویوراں کوں۔ اچھا، اچھا، ویوراں کوں آویں، میرے یوٹیوب فیملی کوں آویں، مطلب ڳالھ ہے۔ میکوں ایویں لڳا لڳا میں ہک ٻئے کوں سلام ݙیندا پیا۔ تیکوں سلام تیکوں سلام آؤ سہی۔ ساݙا دماغ خراب ہے، تیکوں سلام ݙیندے۔ اوئے بے دماغ خراب تاں کائنی، میں اپݨے آپ کوں وݙا سٹار سمجھیناں۔ میں الواوݨ دا ݙا نہیں آندا، میں ولاگ بݨاوݨ آ کھڑدی ہے۔ اساں ڳالھ کیڑھی کرݨ والا؟ اچھا، اصل ڳالھ ہے، توں فیل کر۔ ساݙے دوست دی عید توں بعد شادی۔ شادی، شادی۔ شادی، اچھا بھائی، شادی جے بعد۔ ہݨ اساں کوئی اتھاں بلئی جو ٻیٹھے، اڳے پچھے کوئی ٹائم نہیں ہوندا۔ اڄ سارے ݙیہاڑ میں کم تے کٹی رہ ڳئے۔ اچھا، کیڑھے کم؟ کوٹھا پٹوایا سی، ولا چھت کروائی سی، سارا کم۔ میکوں ہݨ اے ڳالھ بھل ڳئے کہ ایندے کولوں اپݨے سر تے ہتھ رکھواواں نہ رکھواواں، کیونکہ ایندی شادی اڳوں میݙی تھی۔ اچھا۔ ہاں۔ باقی ہݨ اے ساݙا سنگتی ہے، ٹھیک ہے۔ تاں میں ایکوں آہدا پیا میرے سر تے ہتھ پھیر یار، تیݙی شادی تھیندی پئی، جلدی ساݙی تھیوے۔ اچھا۔ سمجھ آئی؟ سمجھ۔ ہݨ ایندی مرضی ہے، پھریندے کہ نہیں پھریندا۔ ہاں، ہتھ کئی بھائی؟ ہاں؟ ہتھ۔ ہاں، پھر ہتھ یار، سر تے ہتھ۔ اچھا، سر تے ہتھ مطلب ڳالھ ہے۔ ٻئی تے نہ پھیروں۔ او جیویں ساݙا دل ہے۔ ہاں، بس۔ ہمارے اتھوں کنا تے پھر تے دیکھ چیل کانے، اتھوں کانے۔ ہاں، ہݨ۔ مطلب، ایکوں فیل کرا، توں چھوہر بݨ، اے مطلب گھوٹ ہوسی، اے مطلب اے تیکوں فیل کریسی، کیویں ہوندے، کیویں نہیں ہوندا۔ اچھا۔ ایں ہوئے مطلب ڳالھ، لوکوں گھوٹ کوں نال کم کرݨے یا ہاں، بس سارا نظام اوہے، ہݨ توں میرے نال تھوڑی فیل کر، میں تیکوں جواب ݙیساں۔ یوٹیوب فیملی، اے ایویں سمجھ ہک وقت واسطے مطلب اے ٻیٹھے، اے کنوار ٻیٹھی۔ ہاں، اے کنوار ٻیٹھی۔ ٹھیک۔ ساری زندگی بڑا ہے، میکوں کنوار۔ اے کنوار ہے۔ ہݨ پتہ تساں فیل کیڑھی کریندے، میکوں تاں ایں شے دا ݙر ہے۔ ہاں، فیل کر۔ اے سئیں گھوٹ، میں کنوارا، السلام علیکم، اے کریسی۔ اچھا۔ ہاں، ݙیکھ، آ ڳیاں۔ آ ڳئے؟ آ ڳیاں۔ ہاں، ماشاءاللہ، ٻہوں سوہݨی تے پیاری ہے۔ کھڑ پہلوں میں آپ ݙیکھ گھناں۔ ݙیکھاں؟ ہاں۔ نکاح والا ݙر۔ اے کیا شے ݙتی نے اوئے؟ اے تاں دھوکا تھیا پئے۔ اے مالا خسرا ناپ ݙتے نے لئی ہے۔ اے دھوکا تھیا پئے، ݙیکھ چیک کرو۔ یار، میکوں اے ݙسو، ہݨ میں چھوہر ہاں وی کانا، تساں ݙساؤ تاں سہی، پرلے کیویں ݙر جو ڳیاں؟ کیویں ݙر ڳئے؟ حالے تاں میں تیݙے کٹھے پنڈ تے ونڄݨی آ، کتھاں کتھاں ونڄݨی تے بھیݙ تے بما چھوڑ ݙینا تے بھیݙ تک نہیں۔ بس اے میری کنوار ہے، ہݨ ݙیکھ گھنن تے۔ یوٹیوب فیملی، اے نے کنواری۔ نواں سفر شروع کرݨے پئے ہیں۔ زندگی دا، زندگی دا۔ ہاں۔ نواں سفر شروع کریندے پئے۔ اچھا۔ بس بس ݙیکھ ہݨ ولاگ بݨائی تیں۔ ہاں۔ تیری مہربانی، چوݨی دے والا یوٹیوبر ہے، آخر جتنی ڳالھ ہووے۔ ہاں جی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیر، اے ہݨ سئیں میکوں کر بڑے تے ݙساؤ تاں سہی، میں کنوار ہاں سہی۔ اے لڳدی ہے تہاکوں؟ باقی جیڑھی ایندے والی ڳالھ ہے، میں حق مہر والی ڳالھ کیتی ہے۔ اے کل کلا توں ایندا فون آیا پیا، ایندے ترے بندے، او پچھدی پئی، میکوں حق مہر ݙیسیں سہی۔ حق مہر دی جیڑھی ڳالھ تھی، میں مکر ڳیاں۔ حق مہر دی ڳالھ تھی، اصل تے پہلو کولوں پرلی جو ݙیݨ ہے، ہݨ میری کیڑھی قصور ہے، ہݨ تساں ݙسو، میکوں ݙیکھ کے ݙیݨ ݙے لئی بیٹھا، او اصل تے آپ کوں اصلیت تے ݙٹھی بیٹھے۔ تساں سمجھی تے بیٹھے ہو ڳالھ۔ باقی چنڳی لڳی ہوسی، مطلب ڳالھ دا امید کرنا، اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑے۔ کمنٹ لازمی ݙسݨا اڄ دا ولاگ کیویں لڳے۔ ملامی اڳے نویں۔